فضيلت بيگم. جيء جيء. ڏيو خبر گهر ۾ آهيو؟ ها ها آهيان چپ ڪر آهستي ڳالهاء. وسايو ويٺو آ ڇا؟ وسايو ٻاهر ويو آ ٻاهر. اڇا. اي الله ڳالهه ٻڌ هي بريانيون وٺي آيو هو ٽي پاڻ کائي دٻي نڪتو ٻاهر ته وڃان ٿو چانهه پيئڻ هڪڙي آ خدوء جي هڪڙي آ منهنجي هاڻي هي برياني وڃي تون کاء ته منهنجو اندر ٺري ٽيون ڏينهن آ توکي ڏٺو ئي نه هوم. عيد جو ٽيون ڏينهن ٿي ويو تان نه ان گوشت آيو نه پاوا نه ڪا اجري پڇاڙي موڪليو آ. گهر ۾ ويٺا ها نڪرن ئي ڪاڏي نه پيا موقعو ته ملي نه تنهنجا ميسيج ته ڏسان پئي. مان ميسيج ڪري ڪري ٿڪجي ويم رپلائي ئي نه. ڪاڏهون رپلائي ڏيان موبائل وتان پئي لڪائيندي هنڌن ۾. اهي برياني به پنهنجي نه ٺاهيو ٻاهرون وٺي آيو آ. ها گرمي آ. اڇا. بس ها ڪير ويهي باهه تي. پوء هي ڀلا هن ۾ گوشت ووشت وڌو اٿو نه؟ اٿس گوشت پيل اٿس. ها. ٻاهرون وٺي آيو آ ڪاڏهون هوندو هن ۾ نه نه گوشت واري آ سٺي برياني آ. اڇا. ها. مان چيو عيد مبارڪ به چئي اچانس يڪو ٻيو ٽيون ڏينهن ٿيو يڪو انتظار آهي ته ڪونه جيڪر توکي ويهاريان چانهه ٻانهه پياريان. ها پر اچانڪ اچي وڃي ته پوء. اچ چانهه ٿي پياريان هلي آ. اچ چانهه مان ٿو پياريان سائين توهان کي. سائين ڇا حال آ؟ عيد مبارڪ. عيد مبارڪ عيد مبارڪ. مان پاڻ عيد جو ٽيون ڏينهن ٿي ويو. ڪيئن اچڻ ٿيو گهر ۾ اسان نه آهيون کڙڪائي ڪري اچو ٿا وري زيفن سان اچي ڳالهايو ٿا. سائين اصل ۾ پهريون ڏينهن گذري ويو ٻيون ڏينهن ٽئين ڏينهن جي شام ٿي اچي مان چيو ڏسان خير ته اٿن دروازو کڙڪايان اندران جواب اچي ٿو. برياني کڻي آيو اسان جي لاء. نه سائين توهان وٺي آيا هيو نه جيڪي اهي مون کي ڏنئي چي ته تون وڃي کاء. هي ڇو پڙن پٽي مان کي گرو نه وڌو آ اڃا تائين. هو اڪيلو رهندو آ بيچلر ٽي ڏينهن ٿيا آهن مان توکي ماني پچائي ڏيندم رات تون ته کائي وئين نه هي خدو ۽ منهنجي آ ته مان ماني پچايان ٿي. پاڙيسرين جا حق هن ڀت ڀت سان گڏ آ. چيائين هن ڀت کي ڀڃرائينداسين اسان ڪو بم هڻنداسين هن ڀت کي انهي جو حق اهو آ جو تون پڙن پٽيا ٻڪر پرايو ڪٺو آ وڃي قرباني ڪئي اٿس وڃي معنيٰ ٻئي قرباني ڪئي هي ان ۾ ڪاسائي ٿي گهميو آ پنج ٻڪر ڪري روزي ته پنج ٻڪر ڪٺا اٿس پاڙيسري جو حق ڪو گوشت ڏي آ نه اسان کي اچي ايترو. هو اسان جي آسري تي ويچارو ڪاٿئون گوشت کڻي ايندو، اٿي ڪو خيال پاڙي اوڙي جو. مليو ئي نه. بس هاڻي اهو ساده برياني الائي گوشت ڪونهيس هن ۾. اٿس اٿس گوشت ڏيس ته کائي وڃي. مان بوٽ نه هڻانس گوشت ڇو بوٽ هڻندينس غريب جو خيال ڪبو آ. چون ٿا ته پاڙي اوڙي تي ڏسي وائسي پوء کائجي. سڄو ڪو پاڙيسري هجي سريلو ڪو ههڙو هجي بيمان ماڻهو ڪو گهر ۾ ناهي عورت آ ڪو ٻچو آ ٻار آ گهريو ٿو اچي. ڇا جو بيمان آ ڪهڙيون توهان جون مينهون ڪاٿيون اٿئي. پنهنجي آ اسان جي پنهنجي آ سائين ڳوٺ جي آ هڪڙي جي گڏ پڙهيا آهيون بينچ بينچ سان گڏ هئي صفا ائين. يار اهو توکي تو پاڻان قلندر پٽي تون پڙهين ڇو ڀلا. ڇو نه ڀلا ڇو نه پڙهان توکي ڪا ڄٽي لڳي وڃي ها مٿي ۾ ته هن مهل مٿي ۾ ڦيري هجي هاڻي ها. تون گهٽ ناهين. ها ڇو پڙهيل لکيل آ مان پرائوڊ فيل ٿي ڪيان ڇو هن سان پڙهيم نه پوء به. اهو پڙهي ناهين تون اهو معنيٰ تون پنهنجو جيڪو آ نه. خراب ڪيو آ پاڻ کي. بهرحال سائين هاڻي توهان ائين ڪيو نه ناراض نه ٿيو برياني ڀلا توهان کائو چانهه جو سوير توهان ذڪر ڪيو ته ها چانهه ڍڪ پي هلي گهر. هي هي رک بابا هي رک. ٻاهر جي چانهه مان نه پيئندو آهيان گهر جي چانهه وڻندي آهي مون کي. اڇا گهر جي به مائيء جي هٿن جي چانهه. توکي به گهر ۾ ٺاهي ڏيندا آهن زائفون ٺاهي ڏينديون نه سائين ڪونهن ويندو آ ڳوٺ ته ٺاهي ڏيندا اٿس ني مالڪ ڇو اتي هوٽلن تي ويهندو آ ڇا ڳوٺ وڃي. هلو ڀلا هيئن ڪيو جنهن ۾ توهان راضي رات جو جيڪو آ سو ڪليجي مڙئي ٿورو ڀڃي ڪري رکجو اها رات جو رات ڏجو. پچائيندم ڪليجي. صبح جو وري ميڄالو معنيٰ ائين تريل هجي ڀلو مزو بلڪل اچي صحيح وڃي. آ ۽ ان ۾ تئو به هجي ۽ ديڳڙي به هجي. تئي ۾ ته تربو نه سائين. ها ديڳڙي ۾ معنيٰ ديڳڙي ۾ ڀڃبو. ڀڃبو نه ملبو سائين. ها. باقاعدي ديڳڙي تئو ملبو. ها اهو ٻڌو نه اهو سائين. منهنجي لاء تيار ڪجو ڀلا. تيار ڪري مان گهر جي ماني تون کائيندو. اچجان در کڙڪائجان مان توکي ٺيڪ آ ٺيڪ. ها. هڪڙي ڳالهه ٻڌ مسئلو اهو آ جو هن ماڻهو کي بابا آهي ڇا جو هتي گهڙي گهڙي اچي ٿو اسان جي گهر ۾. ڇا آهي شڪ توکي ڇا جو آ؟ شڪ جي ڳالهه ناهي. پنهنجي اسان جي ڳوٺ جو. مان هلان ڀلا؟ ها بابا تون هل. هڪڙي ڳالهه ٻڌ مان کي سمجهه ۾ نٿو اچي هي ماڻهو اچي ڇو ٿو اسان جي گهر تي گهڙي گهڙي. هن جو گهر آ، هن جي چاچي جو گهر آ، هن جي ڏاڏي جو گهر آ، پيء جو گهر آ. منهنجو گهر ناهي ڇا؟ منهنجو گهر ۾ ڪو حق ناهي ته منهنجو سڃاڻ وارو آ، منهنجي ڳوٺ جو آ ته ايندو ويندو نه ڇو؟ ڀلي تنهنجو هجي سڃاڻو پر در کان ٻاهر هجي غير مرد آ، ڏير ناهي ڀاء ناهي تنهنجو. سمجهين؟ هيو ڪي ويو ڪاڏي؟ چار درجا پڙهو آ نه، چئيسين ته گهر هل ته هو ويو ويٺو نه هلي مٿي. مٿي ويو ها آ؟ چئيسين ته هل گهر ته چانهه بانهه پياريونس نه. قلندر تنهنجون پاڙان پٽي مان کي ڪو لٺ ٿي ڏي اڄ تنهنجون پاڙان نٿو پٽي. اڄ مان هن کي ڇڏيندس ڇا ڄڻ. هي چانهه ڍڪ پياري ڏين. ڪاڏي لٺڙو به نٿو مان کي ملي. هڪڙو منٽ چانهه ڍڪ پياري ڏي هن کي تون. مان هن پاڙن پٽي کي پاڙن پٽي نڪر هيڏي ٻاهر نڪر چوانء ٿو نڪر تنهنجو ڇا ڳالهه ٻڌ اڙي هل هل هل. ڪهڙا ماڻهو آهن يار پاڻ چيون گهر هلي ويهي وري ڌڪا ڏئي ڪڍي ٿا ڇڏين. پاڙي ۾ رهڻ جي لائق ئي نه آهن يار.